بسم الله الرحمن الرحيم قل ورتو يا ندعو من دون الله ايا روبل منغا ما سوى دلانا ما غچال را لا ينفعنا چی پیدا نشرا کول منگتا ولا يضرنا او نتکلیف را کول شی منگتا ولا ونرد على قابنا واپس شمنگا پا پندخ پلو باندی بعد زدان اللہ فزداغنا چه داتو کو منگتا اللہ لارو خود لمنگتا اللہ کاللذی استاوت الشیاطینو پشاندو کسا چه گڑوڑ کڑی اغل شیطانانو فی الارض پزمکہ کی حیران و پریشان وی لہو دلرا اصحاب مرگروی یدونہو چرابلی دلرا الالہدا ہدایت تا اوائی اعتنارات لوک منگتا راش منگتا قل ورتو یا انہو دلائی هو الہدا یقیناً ہدایت دا اللہ دا دے ہدایت وَأُمِرْنَا لِنُسْلِمَ لِرَبِّ الْعَالَمِينَ او حکم شوے منگتا دی دا پارا چی تابداریو کو منگا دا پارا دا رب دا مخلوقات حکم شوے دا منگتا دا چی غاڑا کی دو دا پارا دا رب دا مخلوقات وَأَنَقِيمُ الصَّلَاةَ او دا چی قائم کئی مزلرا وَاتَّقُوهُ یری گئی دی اللہنا وَهُوَ الَّذِي او اللہ غزات دے اِلَيْ تُحْشَرُونَ چی دی اللہ تب جمع کڑے شیطاسو وَهُوَ الَّذِي او اللہ غزات دے خلق السماوات چی پیدا کڑی دی اسمانونا والارض اوزمکی بالحق دا پار دخکار کولو دا حق ویوم یقولو او پاغ رزبانی چوبوائی کن شاف یکون موجود بشی قولو الحق وینا دا اللہ دا رشتیا ولو الملک او دی اللہ لدی اختیار یوم ينفخ فی السوری فاغر ازبانی چی پوک بوالشی پش پیرائی کی عالم الغیبی پواد بغیبو و شہادتی او گوادے وهو الحکیم الخبیر او دا اللہ دی حکمت والا او خبردار